تے جولائی وچ۔ سب سے زیادہ بندے؟ زیادہ جون جولائی تو۔ اور اچھنے زیادہ جیہڑے نا، او برٹش نے۔ یو کے تو زیادہ بندے جیہڑے آونے نا جلے۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک، جتھے بھی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ اس ٹائم اساں موجود ہاں میرپور اور اج اساں جائی رہے ہاں اس سائیڈ، تکنے ہوسو کہ اکوا ان واٹر سپورٹس کلب۔ اس سائیڈ اساں چلنا ہے، اس نے نال ہی اس سائیڈ آصفہ بھٹو پارک آ، آصفہ بھٹو پارک نے نال ہی بالکل اس سائیڈ کچی روڈ جانی ہے، اس سائیڈ لنک کوئی پکی روڈ جانی ہے۔ اساں جس سائیڈ چلنا ہے، اس وجہ سے اس جگہ سٹارٹ کیتا تاکہ تساں کی پتہ چلی جائے کہ تساں اگر اس سائیڈ جانا ہے تے کیہڑی روڈ پر تساں جانا ہے۔ اس جلنے نیچے، نیچے جلی تے تساں کی مشورہ دسنے آں، دسنے کہ کتنی کُ عوام ہی، کس طرح نا ماحول آ، گپ شپ ہوسی، شغل میلہ ہوسی، تساں ویڈیو فل واچ کرنی۔ آئی جو جی ہن چلنے آں۔ سر جانے سے پہلے ایسا ہے کہ اتھوں کوئی کھانے پینے نی چیزاں چاہیے۔ اک چنگی نا لیز تے دو چائی کنے۔ 380۔ ہیلو۔ کھانے پینے نی چیزاں چاہیدیاں۔ جانے نال۔ چلیے جی۔ روڈ اس سائیڈ کچی ہی جانی ہے۔ سائیڈ تکنے ہوسو کہ بٹے کتنے زیادہ پے ہوئے۔ نال ویو بھی چیک کرنے ہوسو کہ کس طرح نا خوبصورت ویو آ۔ اس سائیڈ تکنے ہوسو کہ کرکٹ کھیلنے پے۔ بھائی چھکا ماری گئے۔ اساں جی جائی رہے سے منگلا ڈیم نے کنارے، اس تی پہلے میں سوچیا کہ تساں کنکاں دسنے آں۔ اس سائیڈ تکنے ہوسو کہ ماشاءاللہ کنکاں کتنا خوبصورت منظر پیش کری رہیاں۔ اج کل تساں جس سائیڈ بھی منگلا ڈیم کی جاسو، تساں کی ہریالی ہریالی نظر ایسی۔ ماشاءاللہ تکنے ہوسو کہ کنکاں کتنی اچھیاں ہوئیاں اس سائیڈ، اور اس سائیڈ بھی تکنے ہوسو کہ جدھر تساں نظر مارسو، ادھر تساں کی پٹھے تے اس کے علاوہ کنکاں وغیرہ ماشاءاللہ بڑا خوبصورت منظر پیش کرنی ہے منگلا ڈیم نا۔ ویسے اگر منگلا ڈیم نے کنارے اچھا جائے، اج کل تساں کی پتہ کہ تھوڑی گرمی ہوئی گئی ہے، دیگری لے اچھا جائے تے ادھر ماشاءاللہ بڑا خوبصورت منظر آ۔ ہن تقریباً دیگر ہونی ہے جانی، 4 ہوئی گئے۔ اساں جلنے آں تھلے، تھلے جلی تے تساں دسنے آں کہ کتنی کُ عوام ہی تے کس طرح نا ماحول آ۔ آئی جو جی امین بھائی۔ اس سائیڈ سورج پیرا جس نے جسی شاید ویڈیو تھوڑی صحیح نہ بننی ہے، لیکن اساں پہنچی آئے ہاں الحمدللہ۔ چلنے آں اندر۔ اس سائیڈ تکنے ہوسو کہ انہاں ہتھ دھونے نی جگہ بنائی ہوئی۔ پانی شنا کونی، شنا ہے جی۔ زبردست۔ اساں جی اتھے موجود ہاں، اساں نال موجود ہے عثمان صاحب۔ اساں اتھے آئے تے انہاں پہلے حال بھائی نے پچھیا کہ تساں فلماں بنانے ہو، اساں نے ولاگ وغیرہ تکنے رہے، اس وجہ سے انہاں پہچانی دا، اساں انہاں گل کرنے لے اتھے ہونے، انہاں کول پچھنے کہ انہاں نی کیا اتھے ڈیوٹی ہے، اور اس نے بارے کی پچھنے نے کہ اس نے کدوں قیام ہویا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب۔ سب سے پہلے اساں کی دسو واٹر سپورٹس کلب نے بارے کی کہ اے کدوں بنتا؟ اساں 2007 چ بنایا سی۔ اس ٹائم نے چلنا اچھنا؟ اس ٹائم نے چلنا اچھنا۔ آپریٹنگ ہونی رہنی سی۔ بوٹاں وغیرہ ہیاں؟ ساڑے کول تقریباً کوئی 12، 14 بوٹاں شوٹاں تے نال جیٹ سکی ہن دو، بائیک جس سی آخنے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، تے اک کیپسول ہے جس میں اس ویلے بیٹھے ہوئے ساں۔ یہ جڑا سامنے ساڑے کول رافٹ ہے، اسی رافٹ آخنے آں، تے پورا ناں اس نا اکوا ان واٹر سپورٹ کلب ہے۔ تے چوہدری طاہر زیب صاحب نا، ٹھیک ہے جی، جنہاں نا اپر ہوٹل بھی ہے فش اینڈ فش۔ ٹھیک ہے۔ تے اس نے جی اساں پارٹی وغیرہ کرنے، 110 بندے نی اس چ گنجائش ہے۔ اساں ڈیم نے اندر لے کے جانے اسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ تے اس نا اساں رینٹ کرنے آں 2 گھنٹے نے پر حساب نال کرنے آں اساں۔ اگر کوئی بندہ اتھا اچھی تے پارٹی کرنا چاہے تاں انہاں نے کیا کوئی اس نا سسٹم ہے، کتنا سو رینٹ ہے؟ اساں 2 گھنٹے واسطے کرنے آں، بلکہ 2.5 گھنٹے ہوئی جانے، کیونکہ 15 منٹ اسی کڈن لگی جانے، 15 منٹ نال سائیڈ پر لانے لگی جانے۔ ٹھیک ہے۔ 2.5 گھنٹے اساں 25,000 روپے اساں کرنے آں اس ویلے۔ کھان پین تساں نا ہونا یا؟ نہ، کھان پین تساں اپنا نال آنسو، یا ساڑا ہوٹل ہوسی، اس نے بجائے آرڈر دیسو، پھر تساں ڈیم نے درمیان چ ہوسو، تے اساں تسی کھان پین اتھے پہنچائی چھوڑساں سارا کچھ۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو کہ انہاں بڑا خوبصورت اتھے سیٹ اپ کیتا ہوا، کرسیاں لگیاں ہوئیاں، ٹیبل لائے ہوئے نے۔ جی ہاں۔ اگر تساں اتھے بک کرنا چاہنے ہو تے اسی تساں بک وی کری سکنے ہو۔ جی۔ اور اس تو علاوہ جڑیاں اتھے بوٹاں وغیرہ انہاں نے کیا کہنا ہے؟ اساں نے جڑی اتھے نا سپیڈ بوٹاں ن، سی ڈو نیاں، انگلینڈ نیاں بوٹاں۔ ٹھیک ہے۔ تے جیٹ سکی وی جڑے نے، او وی دوئے انگلینڈ نے ساڑے نے۔ تے انہاں نے 6 آلی جڑی بوٹ ہے، اس نا اساں رینٹ کرنی ہے 2500 روپیہ۔ 5 منٹ نا راؤنڈ ہونا اس نا۔ ٹھیک ہے۔ تے جڑا بائیک ہے ساڑا، جڑی جی جیٹ سکی اساں آخنے آں، تو اس نا اساں 2000 روپیہ راؤنڈ کرنے آں۔ جے بندہ کوئی کلا چلانے آلا ہے، تو اس کول اساں کرنے آں 300 روپیہ پر منٹ نے حساب نال۔ اچھا، اچھا۔ جی۔ ماشاءاللہ جی، اے دسو کہ منگلا ڈیم کی سب سے زیادہ بندے کس موسم اچھنے، مطلب کس مہینے کی اچھنے اتھے پھرنے تھرنے؟ اے جون تے جولائی وچ۔ سب سے زیادہ بندے؟ زیادہ جون جولائی۔ اور اچھنے زیادہ جڑے نا، او برٹش نے۔ یو کے تو زیادہ بندے جڑے آونے نہ چلے۔ اج کل اچھنے نے کیا اس طرح؟ اج کل ذرا کوئی پانی نیچے آئی گیا، کیونکہ ہن جون جولائی چ پانی واپس اپر ہی سی، ذرا برفاں پگھلی جاسن، اس بعد دریائے نیلم، دریائے جہلم نا جڑا پانی آسی، ٹھیک ہے۔ تو اس نے نال پھر پانی جسلے اپر جاسی، اس لے پھر ساری زیادہ ویسے جس لے اپ رائزنگ ہونی ہے، اس لے پانی کتھے تک جانا اپر؟ اتھے تساں سامنے روڈ پر، جتھوں تساں پکی روڈ تو نیچے آئے ہو نا، جی، جی۔ او جتھے گڈی آ رہی ہے، جی، جی۔ اتھے تک پانی ساڑا جانا۔ اتھے تک جانا۔ جی، پانی جانا۔ اس لے پھر کھانے پینے نا سسٹم؟ او جڑا پھر اساں اتھے دئی چھوڑساں تساں اتھے۔ اس لے تساں اتھے وی پھر بنانے آں اتھے وی، کیونکہ ہن سیزن کلوز ہویا ہے نا، ہن سیزن بند ہے اس لے۔ اچھا، ٹھیک ہے۔ اے بھائی نال تعارف کرو۔ اے شفیق صاحب نے جی، تے اے پورا ساڑے ہینڈل اے کرنے نے۔ سارا ٹھیک ہے جی؟ کچھ۔ اچھا، تے دو نال ساڑے ہور وی نکے رکھے ہوئے نے اساں۔ اچھا، ٹھیک ہے۔ جی۔ تساں اے دسو جی، تساں نا کتنا ایکسپیرینس ہے، کتنا ٹائم ہوئی گیا تساں کی چلانے؟ میں تو تقریباً 10 سال ہوئی گئے چلانے۔ جی۔ 10 سال؟ 10 سال ہوئی گئے۔ تو کتھوں سکھیا سا اس نے بارے؟ اتھے ماڑے استاد سن، انہاں کول سکھیا۔ او چھوڑی تے لے گئے، انہاں کول سکھیا۔ میں اتھے نکا جیا ساں تے انہاں کول آیا۔ اس لے تساں نی کتنی عمر ہوسی؟ اس ٹائم 24 سال ہوئی گئے۔ اور اتھے کتنے بندے تساں نال جڑے چلانے؟ ماڑے نال ایک ہور نکا جڑا شاگرد ہے، او سکھنا لگیا، ایک ماڑا بھائی ہے اپنے نال۔ دو بندے نال رکھے۔ دو بندے نال۔ اتھے بندے کتنے کتنے زیادہ اچھنے ایک ٹائم وچ، جس لے صحیح سیزن ہونا ہے جون یا جولائی نا؟ بہت زیادہ رش ہونا، بہت زیادہ، ٹائم ہی نہیں لبنا، بس بندے لانے آں، بھالنے آں، لانے آں، بھالنے آں، اتنا کم ہونا۔ اور تساں اساں نے ولاگ وغیرہ تکنے ہونے، کیسے تساں ولاگ لگنے؟ بہت اچھے ولاگ لگنے جی، تساں نے، میں بڑا پسند آیا سی۔ اس بعد پہلاں یقین کرو کہ پہلاں زیادہ ایویں فلماں شلماں تکنے، پھر میں جلے تکے نے ادریس ہوئی گیا، تساں ہوئی گیا، اس تو بعد او لڑکا جڑا انگلینڈ گیا، رحیم صاحب۔ رحیم، تے اس نے وی تکے نے، پھر اے صداقت ہے ان کا سگومے نا جڑا، اس نے وی تکے، میں بڑے پسند آئے انہاں نے ولاگ۔ پھر اے جناب جی جڑا کرنا پیا، ڈرون نال کرنا صرف، جی، او اتھے ساڑے کول ہوئی تے ہوئی گیا۔ اساں جی ماشاءاللہ اتھے آئے ہیں تے بھائی نے پہچانی دے تے بڑی خوشی ہوئی ہے۔ جی۔ ہن اے دسو کہ اگر منگلا ڈیم کی جاں تے کیا ہو جے تساں نا ہونا سسٹم؟ جی، مطلب تساں کشتی پر جاسو؟ جس نے پر صحیح رہسی، ڈرون شاٹ وغیرہ ہی بنانے۔ ڈرون شاٹ کرنے واسطے تساں نال نکا پیساں، اس نے نال ڈرون شاٹ تساں بناؤ۔ اے اگے منگلا سپل وے ہے سامنے پار۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اساں تساں اتھا ایک راؤنڈ لوانے پورا، جڑا تساں سارے اسی کور کری سکسو۔ ٹھیک ہے جی۔ تے انہاں نال۔ ٹھیک ہے جی، تھینک یو۔ جی، نا جی، مہربانی۔ تے شفیق صاحب چلیے پھر۔ چلو جی، شفیق صاحب نال کن جاؤ۔ جی ہن جائی رہے ہیں، ماشاءاللہ تکنے ہوسو کہ کتنے خوبصورت نظارے۔ اس سائیڈ امین بھائی نال ڈرون وی ڈالی رہے۔ اساں جی اتھے موجود ہاں، تساں دسیا سا اس ٹائم عوام، اور اس ٹائم دھپ سی جس نی وجہ سی اس طرح نی عوام کونی سی۔ ہن تکنے سو کہ ماشاءاللہ کافی زیادہ عوام ہوئی گئی ہے اور کافی زیادہ بندے آئے ہوئے اتھے انجوائے کری رہے ماشاءاللہ۔ اساں نے ذیشان بھائی، ذیشان بھائی اس سائیڈ اچھو نا، کیاں دور جانے ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ذیشان بھائی انہاں نا تعلق میرپور نال آ اور انہاں نا یوٹیوب نا چینل بھی ہے، اے ملاقات مارے آئے۔ کافی ٹائم پہلے انہاں آخیا سا معذرت کرنا کہ تھوڑے لیٹ ہوئی گئے، لیکن ملاقات آخر کار ہوئی گئی ہے۔ جی بالکل، بس اللہ تعالیٰ کوئی نصیباں لکھے سی ملاقات۔ جی جی۔ الحمدللہ ملاقات ہو گئی ہے جی، بڑے اچھا لگیا انہاں کی اساں کی ملی کے، نال انہاں نے اور بھی فین انہاں کی مل گئے، تے انہاں فری چ انہاں کی بوٹ نی رائیڈ بھی کروائی ہے، ٹھیک ہے۔ جی جی بالکل۔ ہاں، تے امید کرنا تساں کی اخلاق پسند آیا ہوسی میرپور والیاں نا۔ جی جی بالکل، میرپور لینا، اساں بھی ڈسٹرکٹ میرپور وچ اچھنے آں نا، تے ماشاءاللہ اتھے نے بندے بڑے اچھے۔ دسو اپنے چینل نا ناں دسی رہو تاکہ بندے کی پتہ چلی جائے۔ تے موسٹلی کیا پتہ کلیم بھائی والے سبسکرائبر بھی میں تکنے ہون تھوڑے بہت، خیر میرا اتنا بڑا چینل تے نہیں ہے، ذیشان فاروق میرے چینل نا نام ہے اور میرا بھی نام ہے۔ سو جائی کے تک سکنے ہو، ادھر کشمیر تو ریلیٹڈ ایشوز اپر ویڈیو بنانا اور فنی کنٹینٹ بھی ہے تے ولاگز بھی بنانا۔ تے امید کرنا تساں کی میری ویڈیوز پسند آئی۔ بالکل، پچھلے دنوں کی جڑے مہنگائی پر احتجاج وغیرہ ہوئے نا، میرپور کی سارے انہاں کوریج کیتے، میں انہاں نی ویڈیوز وغیرہ تکنا رہے۔ ماشاءاللہ، گڈ ورک ذیشان بھائی۔ جزاک اللہ۔ اللہ تعالیٰ کامیابیاں عطا فرمان۔ تے ہن اس جلنے آں اوپر جلی تے مزید اوپر جلنے آں، سموکنگ گرل اپر، ادھر جائی کے تساں کی تکانے آں۔ آئیو جی۔ ذیشان بھائی آندا سا سموکنگ گرل پر، تے ماشاءاللہ انہاں نے برگر کھادے تے مزہ آئی گیا۔ ذیشان بھائی، تھینک یو سو مچ۔ تھینک یو والی کیڑی گل ہے کلیم بھائی، تساں آؤ اور میں تساں کی کچھ کھلاواں پلاواں نہ، اے تاں ہوئی نہیں سکنا سی۔ بڑی خوشی ہوئی ہے تساں نال ملاقات کری تے۔ جزاک اللہ، میں بھی بہت خوشی ہوئی، یقین کرو، یقین جانو۔ تے بہت خوشی ہوئی ہے، اللہ تعالیٰ تساں کی کامیابیاں عطا فرمان۔ آمین۔ اور امید ہے کہ اس ٹائم تک تساں انہاں نے چینل کی سبسکرائب کری رہے ہوسو۔ اگر نہیں تے کیتا تاں لنک ڈسکرپشن کی موجود ہے، تساں جے تے سبسکرائب کرو تے فل سپورٹ کرو۔ ماشاءاللہ میرپور نی کوریج کرنے نے۔ بالکل۔ تے اور ذیشان بھائی ہن اجازت دیسو۔ اجازت ہی ہے کہ کافی ہن تساں کی روک کے میں تساں کولوں مار تاں نہیں کھانی۔ نہ نہ، کوئی مسئلہ نہیں۔ تے ٹھیک ہے۔ میں ٹائم دے نہیں سکیا، حالے بہت تھوڑا ٹائم دتا میں انہاں کی، جیڑی سچی گل ہے۔ نہ نہ، وہ کوئی مسئلہ نہیں۔ نیکسٹ ٹائم اچھسن تے اچھا ٹائم دیساں انہاں کی، اچھی کمپنی۔ چلو انشاءاللہ، دعائیں یاد رکھے۔ جی، ٹھیک ہے جی۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔